نی ہمشی وجہ۔ نی ہمشی جوان صورت امیر ارسلان کہ گواتکا گوش پدر دست و دلا منیگا میل۔ موضوع گوشت خواجہ کاووس گوشت جوان، چہ اے کہ وتا تو بہ اے صورت کتا حاصلی چی ایں؟ جنکا ہم کہ بہ دگرے دیاں۔ بہ چہ کار تو کئے؟ عشق یعنی چی؟ اے تو وتارا پہ جنک واسطہ کشت، اے تو کجا دیتا؟ شی سودی بیہودیں و آئیا کہ ترا ندیتا و تو ہم کہ آئی ندیتا، پرچے وتارا بکشگا دئیگے؟ بعد چہ سیرا ہم کہ اگہ ہزار جانے ببی، یک چہ دستئے کمر وزیرا بدر نبرے۔ ہنی کہ خاطر جم بیتہ کہ جنکے مردینے دات، دگہ بہ درد تو چے وارتیں؟ تا اے سیر بپا ہستیں، اے حرامزادگ بہ تو توجہ نیستنی۔ اسپ و خرجیا بہ تو دیوں، بیا برو وتا بہ روما برسین و پہ امر پادشاہیا مشغول ببئے۔ امیر ارسلان گوشت، پدر راست گوشے، اے جنک دگہ بہ درد من نوا۔ من ہم زانوں کہ من دردا نوا۔ و آئی ہم دگہ بہ یک ذرہ منی واسطہ فکر نکن۔ جنکے کہ منا ملوٹی بہ چہ کار من بے؟ جان وت، بہ جان وت آں کہ ہبروں، تئی ہبر من اشکتاں۔ لیکن ہنی چہ ادا نروں، 2 ماہ ہستیں بیکار من اے شہرا منتگوں۔ ہنی کہ سیریں، تماشا کنوں کجا بروں؟ اے ہپت روچ ہم مہمان تو ہستوں۔ روچ بعد من روں پہ روما۔ خواجہ کاووس ء ہبر امیر ارسلان ء باور کتنت و گوشتی، فرزند، پیر ببئے، اے ہپت روچ ہم ترا ما داریں، بہ شرط آ کہ صبح روچ عروسی سیرا تو بروئے۔ امیر ارسلان گوشت، شریں، بہ چمان روں۔ مینائے شرابی دیما کشے و دلے گوا دل گاپل، من پرچی خیال کنوں کہ امیر ہوشنگ من دنیا ہستیں و معشوقہ ہم منا با آئیا دئیگیں۔ خیال کنوں کہ من چہ منی سیریں۔ خیال کنوں کہ من چہ روما با خواستگاری وتی یارے اتکگوں و آئی منئے داتہ و اے سیر دہ ہپت روچا و دگہ منی سیریں۔ ہنی آں کہ امید منی کت نہ بیتہ۔ وقت کہ دستوں چہ ہر نیمگا کسان بیت، آ وقت چارہ منی یک خنجرے، یک خنجرے وتی لاپا جنوں، وترا وت کشوں۔ اے ہپت روچاں چہ عمرا منیگا کہ باقی ہستاں، وتارا الکی برچے فکر توکا بے دماغ بکنوں، بے حال حوصلہ بکنوں۔ چند جام شرابی نوشت و خواجہ کاووس ء دیت چہرہ امیر ارسلان تغییر کو، رنگی بہ جا اتک و گوشتی، فرزند، ترا چے بیتیں؟ امیر ارسلان گوشت، اے سیر کہ تمام بی بی، ہوا پادشاہی بہ سرا منی کپتہ، خیالوں کتہ کہ بروں۔ تا 4 ساعت شپا گوستگا، ہمے پیما گوں خواجہ کاووس ہبری کت و پدا شام وارت و وپتاں۔ وپتاں۔ لیکن چند کلمہ چہ ملکہ آفاق گوش بدارے فرخ لقایا کہ وقت اسرا پوت شاہ بہرما رپت، خواجہ یاقوت خدمت ملکہ شو، گزارشی ہم با آئی رسینتہ۔ ہمے کہ فرخ لقا اشکو کہ پتا آئی بہ امیر ہوشنگ داتہ، کار چہ کارا گوستہ، بنائی کت و گریوگ، گریوگ کنگ و چک جنگ و پوت شاہ بہ قصرا وتی رپت و چہ جنیناں حرم جست کو فرخ لقا چونیں؟ جنیناں حرم عرض کو قربان بہ ملکہ چہ زید دہنی ہرچ کہ اشکتہ شما یا مردے داتہ سیری کنے، غیر چہ گریوگ و زاری دگہ ہچ نکن کہ من مرد نہ لوٹوں۔ پوت شاہ دست بانو ء گپت و بہ قصرا رپت، دیتی ملکہ نشتگ و من گریوگیں۔ خواجہ یاقوت و کنیزہ من خدمت ء اوشتاتگاں۔ ہمے کہ چم ملکہ بہ پتا کپت، چہ جاگہ پادا در برابرا احترامی کو، پادشاہ ملکہ ہم بغلا کت و پیشانیگی چکت و گوشتی، فرزند، فرزند عزیزیں، چک عزیزیں منی، پرچے تو گریوئے؟ مگہ چہ اتفاقے کپتہ؟ ملکہ عرض کو، اے بابا، من مرد نہ لوٹوں۔ اگہ لوٹے من مگریوں، منا مردیں مدے۔ پادشاہ گو، فرزند، چوکا چے، یعنی مردا چے عیبے ہا؟ پرچے تو مرد نگرے؟ جوانے مثل امیر ہوشنگ کجا تی ڈیکا تری؟ تی عقلا چہ دیریں، تو چوکے انگہ کسانے نزانے۔ جنین چک باید مرد بگری۔ و کمکے ملکہ نصیحت کت و چکتی گوں بانوی گوشت، اے جنک جوانیں، جوانیں نپہمی۔ جنیناں بگوشی دورا بری جم بیاں امیرانی۔ میلنتی کہ بگریتیں۔ و جن چکاں کمر وزیر و جنکاں و جنیناں امیرانے بیایاں دور ملکہ بگراں، سرا آئی گرم بکناں تا آرام ببی۔ باغ و عمارتا بسمبہینے و در عیش ببے، در خوشی توکا ببے۔ یک کمکے نشت و بعد چہ آئی پاد اتک و رپت۔ بانو و جنیناں دور ملکہ گپت و نصیحت کت۔ ملکہ پکر کو کہ دشمنی بہ یک ٹالے مچاچ یا آبروئے امیر ارسلان کتگ کہ اگر بلنوں دست امیر ہوشنگ بہ من برسی، حتما وتارا زندہ نیلوں۔ یا خدا، یا خدا، گوں تو من عہد کنوں، قرار کنوں کہ غیر چہ امیر ارسلان دست ہچ کسی پہ منی بدنا مرسی ملگی۔ ہنی کہ یقین زانوں کہ ہپت روچ ہستیں، چہ لازمیں کہ اے ہپت روچا پہ وت زہر بکنوں، زہر مار بکنوں۔ خیال کنوں کہ اے سیر منی و امیر ارسلان سیریں۔ امیر ہوشنگ نیستیں درمیانا۔ و ہپت شپ دگہ ہم من بہ امیر ارسلان دینتیں۔ چہ لازم ہستیں کہ اے عیشای خوشیا پہ وت زہر مار بکنوں۔ صبر کنوں داں سیر شپا وقت گندوں داماد سالونک امیر ارسلان نئیں کسی دگری، آ وقت وترا کشوں و بہ وت زنے دل بڈی داتی کہ زامات امیر ارسلان ہستیں، اے سیر ہم منی گوں امیر ارسلان بپا بیتہ، دگہ نہ گریتی۔ و شرابی لوٹے، چند جام شرابی نوشت، گودی گورا کو وترا آرائشی دا سمبہینتی، کنیزاں آدینک جواہر وجہ حاضر کتاں، گودی وجہ حریریں مرواریدیں گورا کتاں۔ و ہفت قلم مشاطہ جمالی کو، یعنی وتا سمبہینتی، جعبہ جواہر، پیٹی جواہرانی، الماسانی، درانی و مندریکانی دیما کشتی۔ اول مندریک الماس ہیرہ گہ وتی دستی کو 3 مثقال، 3 مثقال زہر ہلاہل، یعنی مستریں زہریں۔ 3 مثقال زہر ہلاہل۔ من چیرا نگینگا، ہمیں نگین کہ مندریکان توکا نگین مانن، لہتے یاقوتاں، لہتے پیروزہ اں، لہتے زمرداں، لہتے الماساں۔ شی چیرا پدا 3 مثقال زہری گتا چیر داتگا، ایر کتگا ہمیں چیرا۔ و اشی الماس مندریک کہ یعنی 3 مثقال زہر ہلاہل من چیرا نگینگا ایر کتگا۔ وتی لنکوکا کتی ہمے الماس ہیرا۔ وتارا گرک دریائے در و گوہری کت۔ من وسطہ تالارگا تخت، پہ تخت سرا طلائیں رپت نشت۔ کنیزاں بزم آرائش دات و ساز و سرنائے جت و ڈہل و گانا و شعر جت و نازینک جت۔ باغ درو گہ سمبہینت، چراگان کت۔ درو ماں عیش و خوشی توکا مشغول بیتاں۔ شپ ہم بہ ہمے ترتیب گوست۔ روچے دگہ ہم پوتشاہ احوال ملکہ جست کو، کنیزاں عرض کو ملکہ در کمال خوشحالی ایں و گوشیت و کندیت و ہنی چہ ملکہ چہ خوشحالتر ہچ کس نہ۔ پوتشاہ خوشحال بیت۔ بانو حرم یک نپرے بہ دنبا جنینانی امیرانی دیم دات۔ تمام اتکاں۔ ملکہ ہم شاد و خندان و تماماں کندت و شوخی مزاک کو۔ پوتشاہ ہم بہ بارگاہ رپت۔ امیر ہوشنگ ہم ات بارگاہ سمبہینگ بی۔ دربار پادشاہ مجلس دیوان سمبہینت۔ چہ آ طرفا امیر ارسلان چہ وابا پاد بہ حماما رپت۔ زلف وت سرمیدی وت جانی ششتاں۔ وتارا سمبہینتی بہ خیال آ کہ سیر امیر ارسلان شاد و خندان، خوشحال و وجہ کندان بیت و وتارا تماشاخانہ رپت و مردم چاہ و قہوہ و شرابی دات کہ مردمانی چہ ہر طرفا کمر وزیر اتک، بہ خواجہ کاووسی گوشت، حکم پادشاہ ہستیں کہ قہوہ خانہ زینت بدے، سمبہینی و شپان داں صبح 7، ساعت 7 ما قہوہ خانہ پچ بکن۔ مخلوق تمام بلی کایاں شراب نوشنت و وراں۔ و خواجہ کاووس ء گوشت ہم بہ چماں حاضریں کہ در ہما وقت کمر وزیر من در تماشا خانہ ء داخل بی ء توکا رپت، ہمے نیمکت سرا، ہمے تختہ سرا وتیگا رپت نشت و پریاد کو، چیخ جتی، تواری پر کو۔ نہ ہوٹل ء مردم رو بار والا ء توار کن، اے سکم بار والا ہیں، اودنا شرابی، آپ، نوشابے، ہرچی لوٹا مردم، اے برن دینت ساقی ہیں۔ واجہ نیمکت سرا وتی تحتے کہ نشت، توار جا، الیاس، شراب بیار۔ شراب منی واسطہ بیار، الیاس۔ امیر ارسلان ء گوشت، زہر مار کہ تو برے وتی۔ دل توکا گوشتی، سکا گوشت نہ کہ دل توکا گوشتی، زہر مار کہ برے۔ واجہ قہوہ سینی زورتاں دی رپت، یا احترام کلابی پہ آئی واسطہ کتی، وتی من نام و جام شراب پر کت، بہ دست کمر وزیر دات۔ کمر وزیر جام نوشت، دیتی کہ دیما امیر ارسلان مانند زی ہچ آثار ناراحتی نیست انت۔ گوشتی، امیر ارسلان سک خوشحال ات۔ امیر ارسلان ء گوشت، سیریں و پرچہ غمگین ببوں؟ مگہ اہل اے شہر کجا یکے غمگین و ناراحتاں کہ من ببوں؟ کمر وزیر ء گوشت، آہاں گوں تو ہچ ربطے اے شہر مردماں گوں تو نیستیں۔ راست بگوش، دگہ چہ مکرے، چہ حیلے بہ خاطرا تیگہ رستہ کہ وتا چہ اے طور، اے پیما جلوہ دئے، پیش دارے کہ خوشحالے۔ امیر ارسلان کندت و گوشتی، وزیر، من بہ چہ سازے گوں تو برقصوں؟ اگر غمگین ببوں، گوشے ملکہ لوٹے۔ اگر کندان ببوں، بکندوں، گوشے مکر و حیلہ کنے، تی تکلیف منی چی انت؟ تو گوشے من چے بکنوں؟ کمر وزیر گوشت، ہچ جوان، ہچ جوان، تئی سر بہ سر ما اشتہ، لوٹوں گوں تو کمکے ہبر بکنوں، شراب بدے۔ امیر ارسلان ء چند جام شراب بہ امیر کمر وزیر ء دات۔ یک کمکے وت مت ء ہبرے کو، کمر وزیر چہ جاگہ پاد ء رپت، بہ آرائش ء سمبہینگ ء شہرگ ء مشغول بی۔ مثل کچکے گوشی، مثل کچکے کہ سچنی گوشی لگتہ، در کوچہ و بازاران ترت و تتک۔ ہمے پیما ہر وقت گذری چہ در تماشاخانہ بیت، پیادہ بیت، آتک دو جام شرابی وارت و رپت۔ داں وقتے کہ روچ پہ نزدیک مغربا رسے و شہ زنگ عالما شی روچ اے روگ ٹیما، یعنی نندگ ٹیما، مغرب ٹیما۔ شب چو مشکین عمامہ بہ سر بست۔ آسمان از ستاره زیور بست، زهره بر بام قصر زنگاری، طاقی از سیم و طاقی از زر بست۔ شپ ہم بہ سر اتک۔ کمر وزیر ءَ گوشت، چراگاں شہرئیگاں تماماں روشن بکنے، کوچہ و بازاراں مثل روچ روشن بباں۔ خواجہ کاووس چراگاں تماشا خانہ روک کتاں و مردم تمام دستہ دستہ، جنین و مردین بہ یکا دگہ دست، اشی آئی دست گپت، اشی اشی دست، بہ شہر ءَ ترتنت، تماشای کت و شراب وارت، قہوہ نوشت۔ امیر ارسلان داں 3 ساعت شپا رپتگا من تماشا خانہ خدمت کو۔ بعد چہ آئیا خواجہ کاووس گوشت، پدر، من لوٹوں بروں شہر ءَ کمکے بچاروں، سیل بکنوں۔ خواجہ کاووس ءَ تماشا خانہ بہ شاگردانی دستا دات۔ امیر ارسلان وت امیر ارسلان ہمراہ بیتاں۔ چہ در تماشا خانہ ڈنا رپتاں۔ امیر ارسلان ءَ دیت یک عالمے، عالمی خواهم از این عالم به در، تا به کام دل کنم سیری دگر۔ امیر ارسلان ءَ واجہ ہمے پیما ہمے شہر سمبہینتگ ات و واجہ ترت و سیلی کت۔ دیت اے شہر تمام سمبہینتہ چو بانور پیما، انگار کہ بہشت عنبرینیں و بہ نظر آئیگا جلوہ کنگیں و رنگ و رنگین کتہ، لامپ رنگ رنگینیں، چراگ رنگ رنگینیں آویزان کتہ، درو شہر گتہ سمبہینتہ۔ بازیں شمع و چراگ کوچہ بازاراں در حال روشن انت۔ ہر طرفا چہ جنین و مردین، بچک و جنک، جفت جفت دست یکا دگہ گپتگ ءُ روگ و آیگیں۔ عاشقان و معشوقان بہ ہم دگہ مثلاً مہرباناں و ہبر مہ کنگ ءَ مہ سر ءَ ہر جاگہ پنچ شش نفر نشتہ بہ ہبر کنگ ءَ مشغول ایں و ماہ رنگاں و ماہ طلعتاں و مہوشاں تمام چو مثل دستہ گل، گل دستہ، من دست و لباس دلبری واجہ گورا کتہ، در حال سیل و گردش مشغولاں۔ چار نیمگا آواز صدا اتک و کلسکیاں، صدا کلسکیانی کہ ہمے گھوڑا گاڑی، اسپ گاڑیانی کلسکہ بہ گوشا رسیت کہ امیر ارسلان دیت عالم، عالم دگریں، شہر وضع سمبہینتہ دگہ نمونہ ہستیں۔ آئی ہم گوں خواجہ کاووس ءَ گردش کت و در اے 2 ماہ کہ در پرنگا بیتگہ، بہ قدر 100,000، بہ قدر 100,000 جن و مرد، جنک و بچک پیدا کتگ بیتگتی۔ ہر کس آئی ءَ دیت، بہ یکادگرے پیش دات کہ الیاس پرنگی ہستیں۔ امیر ارسلان بہ در بارگاہ رپت، دیتی چراگاں بارگاہ روشناں۔ پت شاہ امیر ہوشنگ و امیراں پہ ہبر کنگاں۔ چہ آ جاگہ چہ گوستہ کہ دوبارہ ڈنا رپت۔ امیر ارسلان چہ اردو ءَ امیر ہوشنگی دیت کہ چراگاں روشن کتگاں و در عیش و خوشی ءَ مشغولاں، سرگرماں۔ یا عالم دگہ عالمی بیتہ، چو بہشت پیما سمبہینتہ، ہر پیما حور غلاماں بہ نظر ءَ جلوہ کنگ اتاں، ظاہر بئیگ اتاں۔ داں ساعت 7 چہ شپا گوستگ ءَ رپتاں در تماشاخانہ بست و پہ لوگ نیمگا حرکت و راہ سپار لوگ بیتاں۔ رپتاں واجہ وپتاں۔ ایدگہ روچا ہم بہ ہمے نمونہ گوست، ہمے طریقہ کہ ما بیان کو واجہ۔ واجہ اے کلیپ 19 دقیقہ بیت، اے فصل ہپتم، فصل ہشتم۔ سلامت باتے۔ دیدار معشوق و کشتن رقیب۔ اے واجہ فصل ہشتم مضمون ایں۔ گندگ معشوق و کشگ رقیب ایں۔ نہ؟ واجہ اے ہم شما اشکت و اے عکساں کشوں، خدا واجہ پہ تو دیم دو۔ سلامت باتے۔ فصلانی ہم عکساں کشوں دیم دو۔ سلامت باتے۔ اللہ مہرے، اللہ حافظ۔ سلامت باتے، سلامت باتے۔